ٽنڊي ٻورائي نظر نه ايندو. سکر نه عيدون ٿينديون، ميلا ٿيندا، شاديون ٿينديون، فيصلا ٿيندا، برادرين جا ڪٽ تڙ، هي نه هوندو، اڄ منهن ڏسوس. ادا جن منهن ڏٺو آ پري ٿيو، ٻيا منهن ڏسن. الله! لطيف ٿو چئي، وارث ٻڌندئي وات کي، جي ڇڪي ٻڌجي ڦٽ. سڀئي چوندا منجهند ٿي وئي ميت کي، ڪيوس جهٽ جهٽ. پوء سمهاري سڌو ڪندئي، پوء کڻي هلندئي کٽ، اڙي مٿان وجهندئي لٽ، ورثو ونڊيندئي واٽ. قبر ۾ اکين ۾ مٽي، چپن ۾ مٽي، ڪنن ۾ مٽي. وڳا وڻ وڻڪار جا، جٿي نانگ سجن نيلا، اتي عاشق عبداللطيف چوي، ڪيا هيڪلين حيلا، جاتي ڪڙمن قبيلا، اتي رهبر رس. مٿان مڻ مٽيء جا ورائي هليا. اڪبر جي بابي کي پور ڪير ويچاري سان ويٺو. سڀ مڻ مٽيء جا. گهوڙا ري گهوڙا ڪري نڪرندي روئي. ميت کڄندو، ماڻهو روئندو. گهوڙا ري گهوڙا ڪري نڪرندي روئي، ڌڙ ڌڙيندئي ڌوڙ ۾، هو تختي تي ڌوئي. وهنجاريندئي، نوان لٽا پارائيندئي، خوشبو هڻندئي، پر وري مٽي وجهندئي. گهوڙا ري گهوڙا ڪري نڪرندي روئي، ڌڙ ڌڙيندئي ڌوڙ ۾، هو تختي تي ڌوئي. پوء لاهيندئي لڱن تان، شاهه عبداللطيف چئي لباس واري لوئي. اڳيان راول به گهرندي روڪڙو، جيڪا ڏني هوندئي ڏوئي، اڙي ڪم ايندئي سوئي، پويون مال پڙائو ٿئي. قبر جي مٽي ڪانه سڪندي، ڇورا وڙهيا ويٺا هوندا، اهي دڪان ته بابو مون کي ڏئي ويو. مولوين وٽ ويٺا هوندا، چڱن وٽ ويٺا هوندا، فيصلا ۽ جيڪي ڳالهيون اسان گهوٽ سان ڪيون ٿا، اهي سڀ ميت سان. ابا گهوٽ کي وينجهاريو. ابا ميت کي تڙ ڏياريو. ابا گهوٽ جا ڪپڙا کڻي اچو. ابا ميت جو ڪفن کڻي اچو. الله. ابا گهوٽ جي خوشبو کڻي اچو. ابا ميت جو عطر کڻي اچو. ابا گهوٽ تيار ٿي ويو، برادر اچي وئي. ها مولوي صاحب کي سڏ ڪيو نڪاح پڙهي. ابا جنازو تيار، تڙ اچي ويو، ڪپڙا پائجي ويا، برادر اچي وئي، سي سڀ اچي ويا، سائين کي فون ڪيو جنازو پڙهي. هوڏي به برادر هيڏي به برادر، هوڏي مولوي هيڏي مولوي، هوڏي به تڙ هيڏي به تڙ، هوڏي به نوان لٽا هيڏي به نوان لٽا، هوڏي به خوشبو هيڏي به. هوڏي گهوٽ کي اجرڪ پاتل آ، هيڏي ميت کي اجرڪ. هوڏي گهوٽ اڳيون آ، خلق پويون آ، هيڏي جنازو اڳيون آ، خلق پويون. ابا نڪاح ٿي ويو، ها، گهوٽ کي وٺي هلو ڪنوار ڏي. ابا جنازو ٿي ويو، ها، ميت کي کڻو قبر ڏي. هن گهوٽ لاء ڪمري ۾ ڪنوار سينگاري ويٺي آ، هن گهوٽ لاء قبرستان ۾ ڪنوار سينگاري. گهوٽ ڪمري ۾ پهچندو، ڇا چوندا آهيو؟ سڀ نڪرو ڪمري مان، گهوٽ ڄاڻي، ڪنوار ڄاڻي. جنهن مهل ميت قبر ۾ لاهيندا آهيو، ڇا چوندا آهيو؟ سڀ نڪرو قبر مان، هاڻي قبر ڄاڻي، ميت ڄاڻي. ڀٽائي ڇا ٿو چئي؟ هت مڱائي پاڻ کي، مڱ معنيٰ پڌري، الله سان واعدو ڪئي ته مري توڏي ايندم، هتي ٽنڊي جا بنگلا ڏسي توکان مرڻ ئي وسري ويو آ. هت مڱ معنيٰ پڌري، پاڻ ڪونه جو مون ڇوڪرو مڱايو. ڀٽائي ڇا ٿو چئي؟ هت مڱائي پاڻ کي، هت ويسلو ٿئي، ويسلو معنيٰ غافل، هت ويسلو ٿئي ڪيئن، هتي تنهنجي شاديء جا ٻڌي ڇڏيا اٿئون ڏينهن، اڙي سيارو هجئي يا اونهارو، توڙي وسئي مينهن، پر ڏوري هڪڙي ڏينهن ڪندئي حوالي ڪنوار جي. ڀٽائي قبر کي ڪنوار ٿو چئي. دعا ڪيو، اللهم لک الحمد ڪله ولک الشڪر ڪله وعليک البلاغ ڪله. يا الله مرحوم چاچي سانوڻ جي بخشش فرماء. الله ان جي قبر کي جنت جو باغ. الله ان جي روح کي راحت نصيب. اللهم اغفر لحينا وميتنا اسان جي جيئرن اسان جي ميتن کي معاف. وشاهدنا وغائبنا جيڪي آيا ان کي به معاف ڪر جيڪي نه آيا ان کي به وصغيرنا وڪبيرنا ننڍن وڏن کي معاف. اللهم اغفر لهم وارحم يا الله ابو اڪبر جو ابو توکي پيارو ٿئي الله ان جي بخشش الله ان جي قبر کي جنت جو باغ الله ان جي روح کي راحت نصيب. پنهنجي ڪمزور ٻانهڙي سان رحم جو معاملو درگذر جو معاملو فرما. اسان سڀني جون دعائون مرحوم جي حق ۾ قبول فرما. ڀائو اڪبر کي، ڀائرن کي، خاندان کي الله صبر جي توفيق عطا فرما. اسان سڀني کي آخرت جي تياري جي توفيق. اللهم صل علي سيدنا نبينا حبيبنا مرشدنا مولانا محمد وعلي آله. مولا جيترو ٽيم دنيا ۾ رهائين ڪلمي جي تنوار سان راهه پاڻ ڏي گهرائي. روڊ تي هجون، اسپتال ۾ هجون، جتي هجون زبان تي پاڪ ڪلمو جاري فرما. آمين لا اله الا الله محمد رسول.